السلام علیکم میری پیاری سی یوٹیوب فیملی، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ امن ہے، سکون ہے؟ اللہ پاک خوشیاں ݙیوے، وسدے رہو، آباد تے شاد رہو۔ اڄ اساں تہاکوں اپݨے بابے نال ملیندے ہیں۔ بابے واسطے ویل چیئر الیکٹرانک گھنݨ آئے ہیں، انہیں کنے پچھدے ہیں ٻلی کیویں مزہ ݙتی پئی ہے۔ بابا السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ الحمدللہ۔ اللہ پاک خوشیاں ݙیوے، وسدے رہو، آباد رہو۔ اللہ خیر۔ سݨاؤ، اے مزہ ݙتی پئی ہے ویل چیئر تہاݙے واسطے الیکٹرانک گھن آئے ہیں؟ بالکل بہترین ہے، عالیشان دی ہے۔ میں وݙا وݙا سفر کرنا ایندے اتے۔ اچھا، کتنا کتنا سفر کر ویندے وے؟ جمعے نماز تے ویندا رہنا میݙا سوہݨا۔ اچھا۔ ولا جتھاں جنازہ تھئے اتھاں ویندا رہنا۔ اچھا۔ جتھاں کوئی بیان تھیندا پیا ہوئے اتھاں ویندا رہنا۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ خوش تھیا پئیں ایندے اتے چڑھیا ودیں؟ جا۔ اڳے جناب بابے سئیں کوں کار تے گھن ویندے ہاسے، کتھے آنݨا نیوݨا ہویا، ساکوں مشقت تھیندی ہے، اساں کم تے ویندے ہاسے، گزران تے ویندے ہاسے۔ ہݨ جیڑھا نا بابا سئیں خود ٹر پوندن، اپݨا ویل چیئر الیکٹرانک ہے پیا، اینکوں چارجنگ کریندن، تہاکوں چلوا کنے ݙکھلیندے ہیں ٻلی کیویں چلدے۔ بابا سئیں کوں چلیسن، میں ویڈیو بݨیساں، تہاکوں ݙکھلیساں۔ چلاؤ ہاں سئیں۔